አሜን ወስፈን አንቆርማን ተላማ ቆይዶ ሸር አመጋይት ወዘካታ መዘ ምጥቅመት ቃትን ድብድ ምትራስ ብታመዘ ላዝ ይካለው ኸደብ ዘበዘ ይካለው ኸደብ ዘበዘ አመድ በና ደውነ ኸርክ ይካለው አመድ በና ደውነ ኸርክ እርድ ሐራስ ሐርማዝ እርድ ልምባ እርት የስታዘን ቆልቁል ሙሩባ ፈልቀትና ረቂበን ጸበባ እቁት በለን መሬት ምስተኸባ ማኸለዮሐንስተቆበና ቆጋይ አለባ ያተቀበለን ከንዛሬባ ይካለ እጅግና ይካለ ይካለ ድምፅዕልታ ይጎሰዓሎ ሓይ መግዛእቲ ብስኻሎ ይፍክባሎ ሃየ መድሰይ ኣርክቦ ጅግና ባናናፅነት በሪክምሆልዑ ይበይ ከተኪዳል ንበርከት ዓዲ ሽሩምታን ክምስለኮታ ክሳድ ምሽናቁ ዒልካዶናንታ ኣብ ዓበትና ናባሕዘም ስዓታ ኣብ ዓበትና ናባሕዘም ስዓታ ኣይረኸብኩም ስኪነ መሰታ ይከኣሎ ፅሒፍካያ ዛንታ ይከኣሎ ክኾም ምድረ ሰማይ ሲማ በልካዮም ዘላይ ማህላይ ይልካዮም ሲኖም ገባርኣይ በሲዎም ዶ ዓሪብዎም ፀሓይ በሲዎም ዶ ዓሪብዎም ፀሓይ ከምዚ ሕጂ ደልዩ በፀሓይ ድምፅዕልታ ይጎሰዓሎ ሓይ መግዛእቲ ይትስኻሎ ይፍኮባሎ ሃየ መንእሰይ ኣርክቦ ጅግና ባናናፅነት ወሪክነምወሊዕባና ባናናትነት ወሪክንሆልዑ ሕራይ ሰላም ሰላም ተኸታተልቲ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ከመኢልኩም ውዒልኩም ከመኢልኩም ኣምሲኹም ከምቲ ልሙድ ሰላም ከምቲ ልናይ ጠራጠርነት ምንታይ ሰላም ዝዘርእ ሰላም ክዓፅ ተፈጥሮ ባህር እዩ ኣብ ዓለም እቲ ዝኽብረ ሰላም ንሰላም ዝኸበረ ዋጋ ዝኸፈለት ኣሎ ከመኒ ህዝብና ህዝቢ ኤርትራ እዩ ስለዚ ኣብ ኩሉ ዓለም ኩንኩም ትከታተሉ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ሰላም ደጊመ ደጋጊመ ሰላም ሰላም ከመይ ኣምሲኹም ሕራይ ባዕርናይ ሎም ሙሸት ኣርእስትና ከምዛ ትርእዋ ዘለኹም መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ኣርእስቲ ሒዘልኩም መፅእ ዘለኹ ዕንኪላሎ ማሕበር ሎማና ትግራይ 2019 እያ ትብል ንዓኹም ካ ብዙሕ ከይርዳኣ ክንደይ ከይርዳኣኩም ከም ኣርእስቲ ግን ንዓይ ክጠቕመኒ ድብል ሒዘ መፅእ ኣለኹ ብዝኾነ ክፍትን እየ ዝበለ ሰብ ክህቦ ክእል ዕድል ተዘይኮነ ግን ብዙሕ ዝበለ ግዜ ክድልየኒ በብእብሪ ከዓ ክምልሰሎም ስለ ዝደለኹ ማለት እዩ ሕራይ
بقدامنات حلوى بحري صنع حلوى واير كي لغزكا مالت واير كي لغزكا سلام بملوكم تم حجيتات ودلوكم سلام سلام دقيمة دقاقيمة Tá
ሐራይ ተኸታተልቲ መደብና ሃይ ዝበሉ እውን የለውን ምናልባት ግን ዋላ እንተዘይበልኩም ከማኒ ሓይሽ ምክንያቱ ኣብ ሓንቲ ዘተኮረት እያ ኣርእስትና ሎሚ እቲ ኣተኪሩ ዘሎ ከዓ እንታይ እያ ትብል ዘላ ኣርእስትና ዕንክላሎ ማሕበር ለማኖ ትግራይ እያ ትብል ዝተጨነቃ ኣራእስ ትግራይ እንታይ ደ ይዛረባ ናይ ሎሚ ምሸት ሒዘልኩም ዘለኹ ታሪክ ትግራይን ኤርትራን ኣብ 2019 ዝተፃሓፈ ወይ ዝተደርሰ ማለት እዩ ብኣይተ ሙሉነህ ወርቂ ደይኮነስ ሙሉነህ ጨርቂ ኢለ ኣለኹ ሙሉነህ ወርቂ ድዮም ዝብሉ ዋላ ገለ ኣነ ከዓ ብናተይ ኣጠቃቅማ ድራማ ኣይተ ምላቅ ጨርቂ ኢለ ኣለኹ ኣይተ ምላቅ ጨርቂ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ንብል ሕጂ ንኣቲ ምላቅ ጨርቂ ዘይፈልጥ የለ መን እዮም ዝብልዎ ሙሉነህ ድ ዋላ ገለ ይብሉ ኣነ ብዙሓ ሒዞን እየ ትሽመኝ ግን ኣነ ከም ናተይ ኣፀዋውዓ ድራማ ኣይተ ምላቅ ጨርቂ ኢለ ኣለኹ ተዘይተጋግየ ግን ሙሉነህ ወርቂ ድ ዋላ ጨርቂ ድብሎ ከመይ ይብልዎ ሰብኣይ ሓደ ካብቶም ሓተላ ታሪክ ብፅሕፍ ዘሎ ንህዝቢ ትግራይ ጠቕላላ ንምብትታን ንህዝቢ ትግራይ ኣብ ዘይተደልዮ መኣዝን ንምጥፋእ ሓዱሽ ታሪክ ኣብ 2019 ድራማታት ዝፅሕፍ ዘሎ ወይ ዝደርስ ዘሎ ኣቶ ምላቅ ጨርቂ ኣብ ናይ ሎሚ ፅሕፈይ ኣብ ክልተ መቂለ የ ከቅርቦ ኣብ 1998ን ኣብ 2019 ወለዶታት ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ማለት እዩ ኣብ 2019 ደውሒሽና እናቅድም ክንገልፆ እንታይ እዮም ዝብሉ ዘለዎ መስለኩም ኣብዚ ወለዶታት እዚ እንታይ እዮም ዝብሉ ዘለዎ መስለኩም ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ሓደ ወለዶ እዩ ኣብዚ ሕጂ ዝገብሮ ዘለኹ ዘርኢ መፅናዕቲ ማለት እዩ መፅናዕቲ ናይ ዘርኢ ዝገብሮ ዘለኹ ካብ ኣኮሎ ግዛይ ዝመፀ ወለዶታት ኣብ ትግራይ ብምሉእ ኣሎ ኣብ ኣኮሎ ግዛይ ዝመፀ ካብ ሰራያ ዝመፀ ከምኡ እውን ኣብ ጎንደር ዓደምሓራ እውን ወይ ንበሎ ኣብ ግዛኣት ናይ ጎንደር ካብ ሓማስን ዝመፀ ክሳብ ሕርጉጎ ዝገዝእ ዝነበረ ዝብል ፍልስፍና ናይ 2019 እዩ ምናልባት ኣብዚ ኣብዚ ናይ ወለዶታት እዚ ዝብል ዘሎ ኣብ ናይ ሃፀይ መለሊክን ሃፀይ ስዋ ማለት እዩ መለክሊኽ ወይ ከዓ ኣብ ንሳቶም ዝብሎ ራእሲ ኣሉላ ዶ ራእፂ ዮሃንስ ዘድብልዎም ናቶም መዓስ ተስማቶም ካ ብዙሓ ይተሓዘለይኒ ኣነ ኣብዚ ሕጂ 2019 ዝሰርሖ ዘሎ ኣቶ ምላቅ ጨርቂ እንታይ እዩ ዝብል ዘሎ እዚ ወለዶ እዚ ህዝቢ ትግራይ ማለት እዩ ህዝቢ ትግራይ ምስ ህዝቢ ኤርትራ ሓደ ኣካል ምዃኑ ብወለዶ ሓደ ምዃኑ ብደብ እውን ከም ዘይፈላለ ብደብ ክንፈላለ ሓደ ኣካል ሓደ ህዝቢ ድብሎ ዘሎ ክልተ ኣይኮናን እዩ ድብል ዘሎ ሓደይና እዩ ድብል ዘሎ ኣብዚ ሰዓት እዚ ሓደይና ክልተ ኣይኮናን እሞ ከዓ ክልተ ከዓ ክንከውን ገይሮምና ግን ክልተ ከዓ ኣይኮናን እዩ ድብል ዘሎ ብቐንዱ ኣብዚ ሕጂ መፅናዕቲ መፅሓፍ ዝገብሮ ዘሎ ዓዲ ዓዲ እንዳኸደ ንሕና ካብ ኣኮሎ ግዛይ ዝወለድናስ ኣርባዕተ ኣለና ካብ ኣኮሎ ግዛይ ዝተወልዱ ኣብዪ ካብ ሰራየ ዝተወልዱ ከምኡ ካብ ሓማስን ዝተወልዱ ከምኡ ከምኡ መቃቂሉ ነቲ ህዝቢ ሆጫ ኣቢሉ ዝምህሮ ዘሎ ሓደ ሓሳውን በዓለ ገን ታሪክ ዝነግር ዘሎ ማለት እዩ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ካብ ኦሪት ዘፍጥረት ካብ ጥንቲ ሓደ ኢና ወሊድና ተዋሊድና
ምናልባት ኣብ መግዛእቲ ጣልያን ዝነበረ ህዝቢ ተፈላለዩ ራእሲ መለሊክ ዶ ወላ ሃፀይ መለሊክ ዝበሃል ካ ይፈልይዎ ሕጂ ንጣልያን ካብዚ ዘለዎ ስኻ ግዛ እዮም ካብዚ ዘለዎ ከዓ ንክገዝኦም እየ ኢልዎ ራይ ኣብ ግዜ እንግሊዝ ግን ናብ ግዜ እንግሊዝ ራእሲ ስዩም ዝበሃል ንዓ ንመልእታት ትግርኛ ዝዛረቡ ግዝኣት ክበካ ኢሉ እንግሊዝ ፀዊዕዎ ብሰንኪ ራእሲ ስዩም ዝበሃል ግን ነቲ ግዝኣት ሕጂ ነዚ ሕጂ ደሊናዮ ዘለና ዓባይ ትግራይ መረኸብናዮ ብሰንኩ ግን ሃዲሙስ ንኣዲስ ኣበባ ኮይዱ ብሰንኪ ራእሲ ስዩም ብሰንኪ ራእሲ ስዩም ዝበሃል ማለት እዩ ድራማታት እዩ ድራማታት ኣይተ ምላቕ ጨርቂ ዝብሎ ዘሎ እዩ ምናልባት ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ትግራይ ሕዋት ዝኾንኸው ብዛዕባ ሕውነት ህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራን ኣገዲስዎም ዝኾንኸውን ወለዶ ህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራን መፅሓፍቲ ክሓትሙ ገዛገዛ ዝኸዱ ዘለዎስ ንምንታይ ኮንኸውን ዕላማታቶም ኣብ 2019 ዝተደለየሉ ምክንያት ሓደ ኣካል ሓደ ህዝቢ ንምዃንሲ እንታይ እየቲ ዕላማታቶም ምናልባት ቅድሚ 1998 ኢና ንገልፅ ዘለና ብድሕሪ እዩ ድሓር ናብኡ ክመልሰኩም እየ ኣብ 1998 ዝነበረ ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ትግራይ ሓደ ዓይነት ወለዶ ነይሩዎ ዶ ክንኸውን ወይስ ኣብ 2019 እዩ ኣዝማት ኮይኖም ወይ ሓደ ዓይነት ወለዶ ዘለዎም እንተ ነይርዎም ከ ኣብቲ ግዜ እቲ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ሓደ ኣካል ኢሎም ዝኾንኾኑ ህዝቢ ትግራይ ወይ ፀሓፍቲ ደረስቲ ናይ ሓሶት በዓል ምሉነህ ጨርቂ ወይ በዓል ምላቕ ጨርቂ ነይሮም ዶ ፅሒፎም ምኾኑ ኣብቲ ግዜ እቲ መፅሓፍ ተፀሓፈ ነይሩ ዝኸውን ብቓል ናይ ምላቕ ጨርቂ እንታይ ከም ዝነበረ ኣብቲ ናይ ቅድሚ እዛ ሕጂ ዘለናያ እንታይ ከም ዝመስል በዓልኹም ፈሊጥኩም ኣለኹም እንተዘይኮነ ከዓ ድሓር ክደግመልኩም እየ ቃልናቱ ምናልባት ግን እዚ ዕላማታት እዚ እስትራቴጂ እዚ ድራማ ናይ ኣይተ ምላቕ ጨርቂ ወይ ከዓ ድራማታት ናይ ማሕበር ልማኖ ትግራይ ኣብዚ ሰዓት እዚ ተኣንጉዱ ተሸብሸብ ዝበሃል ዘሎ ህዝብታት ትግራይን ህዝቢ ኤርትራን ሓደ ምዃኑ ብህዝቢ ኦኮሎ ግዛይን ሰራየን ምጅማር ቅልኒ ሕልካ ነጢርካ ናይ ሓማስየን ስጋብ ሕርጊጎ ዝነበረ ግዝኣት ዝነበረ ምባል ኣየናይ ጣቋ እዩ ዝጣቋ ኣለዎ ዶ መስለኩም ሰላም ኣብ መንጎ ህዝብን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ይካ ድብል ምስ መን እዩ ሰላም ዝገብር ሰላም ደሊ ድዩ ዝጭፍራ ናይ ወያነ ኣብዚ ሰላም ዝተኣወጀሉ ንሰላም ተቐቢልዎ ዶ ክንኸውን ነዚ ዝኣፈ ታሪክ ዝብትንትን ሉምሸት ገለ ክብለኩም እየ ማለት እዩ ምናልባት ሰላም መን እዩ ሰላም ነዚ ደልያ እዩ ሓንቲ ሕጥቦ ፅሑፍ በቲኣ ናቱ ሒዘ ኣለኹብቲ መወዳእታ ግን ብሓፈሻ ንማሕበር ልማኖ ትግራይ ወይ ከዓ ንፀሓፍትን ናይ ሓሶት ፈረስያውያንን ዝኾኑ በዓል ኣይተ ምላቕ ጨርቂ ገለ ክብሎም የሎ ሙሸት ኣብ 1998 ህዝቢ ኤርትራ ሕብሪ ዓይንኻ ደስ ኣይበለናን ተባሂሉ ነፍሱ ንብረቱ ገንዘቡ ተዘሚቱ ብፈንጂ ዘለዎ ብተኣፋፊ ጥንስቲ ሓራስ ኣብ መገዲ እናሞታ እናተፀለላ ገንዘብና ንብረትና ክስጎ ከሎ እዚ ወለዶ እዚ ኣብ 2019 ዝስነድ ዘሎ ኣበይ ነይሩ ሽዑ መልሲ ንደራሲ ድራማ ማሕበር ልማኖ ትግራይ 98 ህዝብና ካብ 4 ኪሎ ካብ ኣዲስ ኣበባ ካብ ናዝሬት ካብ ጎንደር ካብ ትግራይ ጥራሕ ኢዱ ክስጎ ከሎ ን100 ዓመት ዘመናት ደጥሮዮ ገንዘቡ ንብረቱ ገዝኡ ተዘሚቱ ክስጎ ከሎ ወለዶ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ኣበይ ነይሩ ኣብቲ ግዜ እቲ ስለምንታይ ኣብቲ ግዜ እቲ ሕዋት ዘይኮኑ ዳ ሕጂ ኣኮሎ ግዛይን ሓማስየንን ሰራየን ኣኮሎ ግዛይን ትግራይን ስለምንታይ ኣዝማት ዘይነብሩ ኣብቲ ግዜ እቲ ስለምንታይ ኣብዚ ሰዓት እዚ መፅሓፍቲ ናይ ድራማታት ካሓትሙ ይግደዱ ኣለው ዝተጨነቐት ርእሲ እንታይ ዘይትዛረብ ምናልባት ግን መልሲ ኩሉ ግዜ ኣብ ሶሻል ሚድያ ማሕበር ልማኖ ትግራይ ክንብል ዘገድደና ምክንያት ስለ ዘሎ እዚ ናይ ቃላት ኩናት ስለ ዝኾነ ንሳቶም ሚልዮናት ዶላራት ተሰልዑ ንሕና ካኹም ናይ ቃላት ውድድር ስለ ዝኾነ ኣነ ግን ኣብዚ ምናልባት ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ሓደ ወለዶ እንድሕር ኮይኑ ኣብ 98 ኣብ ርእሲ ከተማና መፅኡ ኣብ ልዕሊ ህዝብናን ኣብ ልዕሊ ንብረትናን ናፓል ክኩዖ ከሎስ ኣበይ ነይሩ ዝወለዶ እዚ መልሲ ሕጂ እውነቶም ሰነድቲ ናይ ሓሶት ማሕበር ልማኖ ትግራይ ኣብ ዓዲ መቕለልን ዴዳን ካብ ህዝብና ካብ ኢትዮጵያ ተሰጊጉ ኣብ ቴንዳ ደቂሱ ከሎ ሰዓት 5 ፈረቓን ናይ ወጋሕታ ብናፓል ክቃፀል ከሎ እዚ ህዝቢ እዚስ ናይ መን ህዝቢ ክንኸውን እዚ ህዝቢ እዚ ኣብዚ 2019 ዘመድና እዩ ሓውና እዩ ወሊድና ተዋሊድና ትብሎ ዘለኹም
شعد أصل لمن تاكل قتل وانت دب دب وانت قديتكم ملسح الجنة تم حصل تنسنة تنبع الملاق وشركي النافرة قوح زي فلت أهدانا ينولى بوتاتنا ملحسن حصوتن ناي محبر لما أنا تقرأي زي فلت إيرت راو انتولو لومي قلت شوعات ما تشولة تحصت راح يقلو مخنياتو قدام هاي تسأل أي حزب إيرت را حزب تاتي تيبكان جزاء تاتي تيبكان وكوان تخونو عب عشران حدن كفل الزمن تزخف سرعة تقرأي حزب تقرأي زي كبل كله نزك لت حاود بلو دلو زت تفانونو أب على ملو ترى إذا يفلت سبيلا وهزب خصب جو سبيلا وهزب قتل هزب سبيلا وهزب خشف شف زجبرو مني أيك ملو تركي أبز حالف قد مش دش تور حقون وعمة قون استزار وقلل هزب يرتر خص أن تيكو يبلون اللو سقاب لس أن تكو إنا خنص بس أن إحنا عسر فعمة كوينو كنا مصنع تكو أبي النأيو نايمن هزب قد تصنع تخت قدر دلها أتم الله أشرك أي إذا حج حويت ولا دلها أقل تشعن عسر شعة تسند دلها أنا حاسد مصحفتي لخيس أنت جن أبي النخوتش الناتك إيه سلز خالي مفتحنا نادي ولا تقول كلا قاسي نهزب تقرأي نهزب يرتران حادة في الجورن دحركون قاس نايمن هزب قد تصنع ذات تصب نيركا نايمن هزب قد تصنع كهوما أن ترافيك أنت صرح نيركان الله خالي فلسد كسبات بقدام هاي درجات حتى نسخان صعب تخان هزبنا نقص النت مع عسكرات دخفتكم نصحاتكم هزبنا نقص النت HIV فيروس دلون أوالدكم وأوداتكم من أبكاندو مع عسكرات دسلوتكم هزبنا نقص النت ما حبر لما نتقرأي نمعرف سوقكم كليتم كتشطوا دقوهم دقو دقوهم بأير بسنا خاقنا أميركا خصدو أبي اللي دا تحورنا كدع يا يوسى رحيقو حادة خاطة أفلسة دك سابات دسرح أيتا نزح جيد صرح دلو دراما أتم الله وشوركي أتم الله تركي حدا خبط ممهر ناين فرس زبالو ناين فرس رأس زي بلوم حدا نهزب تقرأي كم رح دخل ويكم هر دخل مبرن خالق نثنى حبوي كم رح يكل كم هر يكل مهناتو مهور تقرأي أدقخ مر رح يكلني أدقخ أخم حر يكلني بعلو بس تزاروا بعثة قال ملوه إنه شركة دي هم تلوا هاب يونيفرسيتي زم هارو تجاروسي لايبرر تجيروهم سي نت مصحف هاي مبوبون دا خوينهم إنجليز كوين تام هارو يونيفرسيتي الله نايلونجن نهزب عالم قوي سلم يخدمو يدانا قروني حسد قبع بعلم دسوفي وقبع بعلم كأ نهزب تقرأي بمول أمهور يخاتم هاراينا ينفرستي خيلوم أبكال إسرح حيوافر أو عنك اللي دقته إزي أتم زمهوراتم هزب تقرأي أدانا قروم نهزب تقرأي عدم سلطانا من خنوحو كولي اللي دبلو دلو عنك لالو دراما محبر لما نتقرأي أزغول هزب تقرأي أب أديسا أب أمريكا زلو بسم هزب إرتراق جيت جيت الله حتى خبز يوم ملنا زيك أركيد إذا ملاقك أركيد صرحي حد خاب أتومي حجيب زعبان أي ولد صرح الله خوس جاب أكله جزاي بس إحس جاب دوب بس حيل تزارب دوب جن نمن كتدانا برو وين زهوتو تا أمره سنتاي زي تزارب أبز علي صرح أبا جوبي يجناي فولتو عندكم نيركم كونكم كده مهرناكم اعتقناكم مننت إثيوبيا وزبل هبناكم أبارات كيلو أسفرناكم كسر تيس عن شدشان حليناكم تقرأي بتقريك مالام زفلت بقى قبق ليس قبق أدي سوا زقاتوه مدفع عجي أي فلت تانكنيا أي فلت زريكون انت سرعة تقرأي تاريخ لكم دي تقرأي دجين بوتار نيركم دي تقرأي بسنتكم تاريخ لكم دي تغارو سنة تاريخ لكم دي تغارو تغارو كبرن مسغانان زغبو حزبن منغستن ارترا عتقن سنكن كوينكم مننت تغرايون او هيبكم مننت ايتيبيا وزغل مالو صباب رئيس تغراي بن حجي ابو سعازي كورتا غمطل تبهايلو نحاده ايرتراويل كا صويعها انا حزب تغرايه امنغو حزب تغراي حزب ارترا ندلو ولد ناي تاريخ كنغر حدا مهوري مصحف تحت مالو خلكا نهزب تقرأي التاليل كاس نهزب إرتراخة التاليل كاس ليتن كترم كابتي دراماتات نايم الله شركز قورو دولو حادي خابتي أنا دي سمحوه أحواتينا اندحر كتب لخونكم نابزغل تشعين عصر تشعاتن كمتاكم ازغلو أبتيس عايشو منتن استقبري ازغلو كسابت مالي تمالي
318 حزبنا نخصنت مع عسكرات كفيتكم ها هيلكم تصبيوا كصنت تصبينا مزنات ابينا دبلكا ناي دائما حزب خطا تصمدات كل من تايد اول ودوت لوكفيت نولدكم كتصنت سخاتكم نحواتكم امحارو قاد يغبركم نحواتكم امحارو جينوسايد فصمكم نهزو حواتكم اورومو جينوسايد فصمكم اب سلطانه تگراي زي تگبره يلا زي تنغر راح تزكم كم قيل دعاش دحارتكم نهزو قيرو جينوسايد نهزو دوب ايتيبيا فصمكم مرافق نا وغاكم كم داي ولد نبرتهم الناس انت زمتكم مريتهم انداشتكم حزب امحارا اورومو خين كو ايصيركم منبر نسخاتكم ابلعلو زفصمكم ما غبندا اب عالم هلو تگراي كتقاصل كلا ير ان دبل نايمنت اي دي ان حزب تگراي بالعلام حران اورومون حزب ايرتران دفصمو كله بساعات غزيين كقحمل كم فورنيلو قالقال دبلو لو ساعات ناي كنوح زرع هيا سله تعصب اذ كله زغبنات ابلعلنا تفصيمو خ يقريتا دي حاتتون حزب تگراي مليس ما حزب ايرتراس ابعن كل اللي اتولو دراماي نبروتو استزمت نبروتو توهيب دي حزب تگراي دول حزب ابي ايتيبيا اي توهاب غنزو استزمت توهيب دي اي توهاب طريت استزمت توهيب دي اي توهاب نتي تبدلوا نتي زقوتلوا نتي زحردوا يغري تحت يتم جيم نسبرت اي بلوا تمالت مال وعل سلام مسقدام اي منستر ايتيبيا خفرم كله بعدم اين هبنينا ببعدم مد سلام اينصا اي بلكم دي يروب كبا سمارا خالي ريترا تعبي ايد نمقلينا دوركم سخم دكم يا اي حبستي مقراس مانا ترخيب الليسي بهزب غيرنا اينا نمقلو تولو بمصعان بغمد غيركم كنت مقلو دوبات بلوصان حريان استخفلو الكبراس كسار كساب راس دمرا زي برئس تقراي هزبتات ايتيبيا تقراي هزبتات ايرترا ابدوب زنبرسي بيشارك غيركم كمناتكم قرار دبهال زي نباراكيو خيتكم حتتوا نصباراكيو خيتكم سرحو دراما خسر انت دليلكم بارك لكم كل هفت امرك لا حماشت لا تقراي تو قم تولن نقوم كل بلو اذا مس بارك خسر رحت تقول لكم دراما نيت اسنان سد بنقشكا بسنان ناتك خسحق ناي كالم سرون مسرتون حزب ارترا برقكم اطفيكم غنزبو خمان سلاجي اي ملسكم كم يغركم حواتكم غنزب حوها سرق حوها قتل اي قتل بنابال مصيح ما يدبدبكم ناندخ ماسمرا بنابال مصيح ما عد ما قلل ديدا اي دبدبكم ناندخ بنابالات مصيحكم سقاب تسانا يبارونتو اي عينكم ونديكم عد تاتنا تالكم نبارونتو دمسلا بعد ما ندحركو ينهاب بعد ما ديت ملوس تالكم تسانا يدوتو تالكم ام حجر دوتو لومزي حالف اللو تقرواي كحالف اللي يقولون حجي الله اسمرا نمتاو عباي تقراي نمسرات نتهز بإرترا أثنيتكم عباي تقرأي كتمسرتوا ودعبهم موهان مسابيكم كور تقلب كم زبهال حج حدش دراما نخسر حق انتاي بللو هزب سرايين هزب أقولك زين هزب أمحاران أبقل تشحل شعاتا نسرح دولي هزب أقولك زين زرعي مصنعتي كقبر كل خوز حاتتكم سباتي تقول دولي أب تقرأي زحاتتهم ناي أقولك زين زرعي خمزلوهم أربعة ولدو خمزلوهم أربعة ولدتات زوز ولدتات كمزلوهم أب سرايي خاخم أم بزحات ولدتات أب تقرأي كمزلوهم قالوا بزنا امحارا غزاتنا امحارا زنبرون ناي حماسين زرخهم زلوم كسبابي بانفتيزغا كسب شرقيقو وعيلك حاضر كان البحر اللي متمات خليل ازد نبره بغزات ازبو ملوزي ازو كله زنتايو حجي اخواتي وليد توالدي زتال عبدل تشحن عصرت تشعتن دراما سرح دلو عبدل تشحن عصرت تشعتن تسعان شو من تنزنبر حزب ارترا بنابال دو قرد كايو قنزب لزمت كايو اصفار نقل كاد سدد كايس حج حويتو بخمي ملسي نطوم حاسد تسندو سرعات محابر لما نتقراي نطوم حاسد صحفو دراماتا تسرحو بعال ملاق شرقي نعفنو قدفو رأس ولد من كايل جيقناي الكايو برقس جيقناي بممحل بمطلام قدامت قن محلكم تقليمكم ها اما حيره بليكم راس ولد من كان ود سحل من كيل تقراوي لكم ابو مهور ناي يونيفرسيتي بحال ايماجين مهور ناي يونيفرسيتي بحال مهور ناي حاسوت يونايتد
ودو سحل من كيلي دي بحال لوك مالا بقالو أبو استقروان من يزي العدوى تقبير وبع عدوى تقبير عدو ملو سدراغي تاتا اللووت بلالك ناهي من دامن سدراغي تراس ولد من كيال ولا دي بلو ناو منكسي خاو سر بيت مسوطة منكسو ناي أبتقرام ناي خصومي مويتو خاو سر بيت مسوطة أي تمرعاو أي ولده مستقراوي تاي كربة ناهي دامن ولي دوخي دوكو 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 أبلو أبيريترا ناهي من يخون قلن تاريخ الصور ناهي دامن سحولي زخي كي تسحالكم طفو إما جنكو أي تحاسبون يخون سب خعبنا أي تبلون يخون أبين أي ذمن يخون دلو مامركوز دحاسكم دك سبعة دك ثمانية دك تسعة سيد أنا أنت قراوين زم ما ساسو لحاسوتي دي أنا أنت زقوا رغلتي بحواتي بحاسو تاريخ القصير نولي نين دامن سحولي نرأس ولدين كيال وليد تذكر ماكم أتو رأس السيوم سي نيريت نتقراي نيريت راب ملاحظ قزا انجليز نحيوه هادي مو خيدونا ادي سابا بسهم كينا خسيرنا الكا مين يغمي ايرترا شعدي ايرترا هون اب قزا اتاليان كارتانا نفلت دوباتنا نفلت ودوباتنا نفلت كينات عدوا نيرو سلم انتاي نيريترا خيدكم دا دي دحمكم خاب عدوا تنليزكم نهر حدا اكال كينا حدا هزبيتو نيركا انا يتزقر من النقر أب علم كاب حلف جيبو زي مهر بحاسوت ستة النقة شديش لما إنسان شديش نابروس وأب حنقول زلوا زمت شيطان وحوي شيطان نشيطان بعمل ده حلفت جراي شيطان بحاسوت يدفلت كشم حساوي منهرم حساوي مرحيم حساوي علمهم حساوي أديهم حساوي أبوهم حساوي تحني تزرق إيد الله نمن كتر دانا أقولكم كحجي زرو سرايا لنا ودي سرايا تحت ببر سبيكم زرو خو من تحركوا زرو كل غزا سلمتا ودو كل غزا شف شفكم سبيكم زرو حماسينا لنا سلمتا هنا حماسينا شف شفكم سبيكم سلمتا هنا زيون كو صمت يلكا تصبني يلكا حدش دراما تسرح دلنا حمل الله تركي كصنت كوين نصب لنا كل انت بحق يحبوس مودا كويم ابينا ابي كتودا داسا زتلمنا يا نزر مخنا يتفلط انت سيوم نبلوم نبوتاتكم نعقم أي تفلت عندك عند تقرأ تقرأ وايد بمن كبر الرقيب كاتفولت ترغبوا لي خالق بزية تقرأ وايد كبر أبوتاتكم بحاسة تاريخ صرح بلي لما صحفت صحيفة من حاسة تاريخ صرح حنتم عالت تواقيكم بزية شعبية بزية تواقيكم برنات إن الدوصة ما تقرأ إلا تكون لي أنا تقول تقرأ وايد مايك بكا خير كابتا دو ديبيت تبقى اسمه سقاوة دي سواسي بينكم استواقاكم لا معالت الليت أبي يعني راتو دجناتكم صابيا نير تا ديبي بنوركم حمان دنب ايرتراوياني كاوم صابات ستيو كاوم سغات بلعو كاوم تصمت بلعو تقراوا يا بينيركا بشمون تنيت تلمن تقريك امالام تبهالكا ترغص حاوزين ذكروا ما فتنتا غيركم منغست هايل مريم قطر معلت ددبدبكم نابال دقاصلكم ما فتنتا تقريك امالام غوم اغرم دابر زول خبر خاوي رفلكم هاي فوتوني تقراوا يفلقني انت تقراوا مغبار مالك الشيطان مالك مليشكم تاريخ انت معاش تاريخ ولدتات نبالاشكم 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 حجي اي كلت حزبات تغنيا نزارب صحواتنا كامل يتمصحهم نلع على حد زمن تواقينا حراز قبرني هاجر سحجي صغاتكم يعني تقراوا يسب تقوت اركاس او ارترا مصيخابي تغنيا تقوت اركاس نحنا نباهم كل حوس ما امر لكم دين مها مهان شيطان انت هاي امر له قوار احنا ارتراينا نقتل مستقارينا ودش ديشه ورحي ارترا وتقراوي لك بصيف قرص الله كتفلط لك فلسطين من اسرائيل لك قصر ويدا عمياناتكم هاي تفلطني هم ودش ديش تو ورحي ارترا وتقراوي يكون انت الكاس بخسار قرص الله مش نساعدكم تقارو تكون نحنا سخاتكم ارتراوي انكم كونينا انت تقولنا ولا نقبلكم منا مش دو نحنا عملاتكم من النت بنقير ورقاو دم دلنا بلوصن حروين دلنا عصمنا صروي سغانا صوري رؤسنا صوري لساننا صوري حيواناتنا صوري باهلنا صوري تاريخنا صوري مش دنا باهم كن حواس نسخون كنت حواسنا ونحتى لا ينقربكم حوخن لمنونا يندلن كباهم
هاي حجي اي كورتا قمتل طبعا اللي مصنعتنا هاي كلتا شحن عسر شعاتن كستو نخستو والدي شرق نخستو والدي شرق خان نخستو والدي لك ناي بي نو لكم فلسفنا نقول له تاريخ دم سيسو هذا ساعات اذا حد تاريخ نصرحها ناي دك سبات مسلي لك تاريخ بناي تقرأي مصحف هاي كونن بدون سلسل بسرعان زخونه مصحف دي صحابكم زخونه بجكات تقرأي دنبوبو امحرا يلي دنبوبو اوروما يلي دنبوبو ارتراو يلي دنبوبو افريقاو يلي دنبوبو امريكاو يلي تاريخ تقرأي هاب تقرأي تقرأي كل حسد حدش تاريخ بتصرح تاريخ بمصحف هاي صحابي تاريخ بواقاد ورقا ودمي صرح زخونه قن مسال اللو يلكا مسال نتقرأي تراحي دلو خد صحف دلو يكني حسد قزيش لزخونه ادمن داوي داوي تحت مالكم يتنا حاصل ترى مصحف صحابه بنزل قا داوي تمول لكم انت قول لي شيطدي انت تقراوا شيطدي انت محري حري دودي نزل مصحف تني حاصل تسيد مول هرتام شقاط اي تبايلو سيد مول ني حاصل ما نغز انت تقراوا ترى ما ني انت تقراوا ودع عدو ترى ود اندرتا غزو لي مصحف ناي تقرا ود ما عرفش تقراي ويكون كلمات اي غزو اني مصحف ناي تقرا كارتا 1 مليون اي تحلفني تاع مصحف كله ليلا أعطاني عدوى من يجزء الله من زمن حاسة تاريخ قال سلامي أقدس سلام زدلي سلام زدلي كله جن جدنا الله لك صبوا أزي أحد نت بحزلك سلام صبوا كم زين إحنا خنا أتقول نازل برنامج سلام صبوا سلام زدلي جن كله الله سلام زدلي حزب الله لنا إحنا سلام يلفه وجه كله جن حزب إرترا عب عشرة سنة عدي إريترا زرنزح تنبعلو سلا سلام قني لا إلي زي بولوت الله عدي إريترا وطيا التاريخ ما سنده ويا تقرواي مش لا دا بنتي حنقول كاقي تفول طنبل سلام سلا زدليت إريترا وطيا عدي إلي كتب قلا تقرواي تدق انتاي عيني شووت المريتنا خاب بعد مو سرعي الوطسين إيرو بسرو عين هفلا لينا وسرو أي خوقنين زيادة سلام دي كدلي الرئسي نعخذ ولدت النسخة ثم حضر رأسا تا سلام تدلي حزب الله هو سلام انت تدلي نيركم تقارو كل التقزيب عدميكم تباقيكم قداماي مس حزب ارتراخ تباسو اقباءكم نيرو خمسة باب عالم كبيركم كتنبرو مس قربيتكم ارتراو ليكونس حووهم عدقوهم زناركم نتاريكم دسندة نتو قوما اقروهم شاما زغيره نتو جريكان عدقوهم كونشريا زغيره نزي حمام زمل احن قولكم اب اراد كيلو خوفه بذبل بحيج قلصب بملحك من مستير ترى حزب يرترا حونا يكتبلو كورتا قمطرغن كاب حزب اورما ايتيوبياوي كاب حزب حمحرا ايتيوبياوي كاو خت نصل بل ندالكم سن حزب يرترا نات تغراي تحوسو حم كونس ايتيوبياوي نالكم كادي امنكم ايتيوبياوي الكاغ تامن مقال لك عشرين شو من تنعمت إثيوبيا والكازية خحجي جن مبل سلطانكا أب أهم تحان هوتيل مستملسكا حجي أنا إثيوبيا وكم كنت جرا ويا الكات تقدر على خدوه نتجرا مصدممي نزق على تزق النمني خشك عند هلكم نتوسع حزب تجرا زي تمهرة أب عشرين شو من تنعمت بذكوس ترجسه بقمال زوج زساق دلله بقنش أنتو خانن بساق دلله كذا عندي فلت أما زي في السجاب حجي راح أجروز خييب. أبن دابوس بس التوبوس مستجراواي كتسك زي دخل بدخلنا ديش أنا وين. كصاحب حجي مسل ما سنة زي في اللت. دوكو زخف لله عدي كصاحب حجي أوفيل زيك أصلا الله بتجراي. نعم كابت مرت تحرمهم. كان معبالين سلط أنا تحرمهم. ناي جوجي لا عدوة راح خوينو. معبالين ناي تجراي. جنزبنا إثيوبيا على عدوات رئيس الدولة. نظام زي تمهاره حزبي، نظام بدخلنا دشانو دلو، نظام أما تمرت إذا حلف سرناي نامس أخون دالما نكون كاب أمريكا، مع كورة أمريكا خصم أمريكا نحط لكم نهزبكم دلمسكم نعام كتشكعوهم تقولوا، نعام ناتزاركم كل اللي كتبوا تقولوا، ما خناس يتقع لكم سمعنا، نادق قلت تقع له ده، نجحاف زربات تقع له ده، أي الكاتب قال نحن أبو مصر رتو زين الراخب كا جنا خي تزاروكم ما خلقهم انتاي كم تزارو مثل الفلت هيكون النتاق عيسي نتنس بتقرأي تحزنون زي أمدين دول دازنا دي تام حقا من بين كدانا نحاسبا
ولا تدخلنا ترايو نايكون حنقولنا حاسبه مغناتو زيوم يوم مهران زيوم يوم نتهاجر قيروز دبا ممرنا يونيفرسيتي دبلكم نا يونيفرسيتي مور نزب تمرح مور نهاجر دقير لو تو خمس دخل كو حتصب لو تو دمس غنايكون مليش ني حاسو تاريخ انكليل نابله كاب اسانتي ودي سانتي مصحف نا شطني حاسو بخما انبر تاريخ دلو تغراي كايل خون يكون صحف انيتا غراي تاريخ علني تاريخ امزنا يابوي لن تاريخ نا يبحقو يلن دولن تغراي تاريخ زلو يلن تاريخ سرقلو تاريخ مزراف الله تاريخ زمت الله تاريخ حسود كامل تاريخ تلمت كامل وزيت ناي تقرأ تاريخ بصراحة تقرأ وايه اللي سلزي عزو تبلو دلخة من الوقت انتاي اللي مسلو كامزة موداتها بعد النسي اتي مني اللي كنديو نام مني اتصحي وام مبال حيش كام حجي مسباد من مباس واه بعد مرة انا اتكاري حاجة كباد منه وصانا مالت صحة عريبة مالت هاي تفلتون ديها ناي فلاسفة غوبلر ني أفريكا ممهر ني أفريكا مرح سلام ها هاي تفلتون ديها انتاي كم زولة ترقوم يتفلتون ديها صحة قوت راي ببومب دي وصحة شعين شعين دي وصحة شعوت راح ديني لك وخمي كوي كون انتقال دي تفلتو هنكم داتا قارن دي باد ممه لإلاو مريت ناي لو من تسحابنا صباحنا من لوسو مريتنايو مريتنا خا حلفنا عين هبنينا قال نزيز خونو يخون إرتراوي بخونو خترقو مخلو تقراوي دين بحايلي زوصو حايلي ناي تقراي سقا حجي خمزلو نبال دمي سقا حجي تقراوي بحايلي حجو خمزلو نخالو دوبات ميتن عصر تن مليون قطيمو مسزبي إرترا ديس عرسي فين شوعة شوعة تن مليون قطيمو إرترا حجي خسعر لكم تحاسو تقار بزعبه دوب كن حجي زرباون يلا كم تحصر دروقه سقعت بتنو بزعبه دوب حجي وناي نزارن كم حصر دروقه بعالكم تبتينكم بالطفيه ساعات اخولي تاتقاصل تتقاصل يا تتحنق تحنق يا تطفق الطفيه اب 20 حدا كفله زمن عليه تادس انت ناي تغراي دولو يمسل سب ابزا ماس ميديا تتزاربو ابزا مقلا ابزا شيره خوين يلا بسرق قدامه بمنزرنا قدامه بحصد قدامه برسحات قدامه بدخنت قدامه ازاد يتتكم اوارح تري والله حجي نتاجر اسيل على لنا صرقيا ام حلفه تسعين سي في دلنا نغندر دخدادم بمصادو خويت يا تغراي حريسكا اغلي توكل كعيد كما يوص حزباز ترغمه مريتاس ترغمه ذاس واي ما بوتاتنا لب تغراي دم تدخف عقب دراهمو لب تغراي لو متوي واي كومو سلا زفطر كاس سماي كافلا مريتهم نقصيا አብ ትግራይ ማይ አስተንል ካደስ ተካመረት ይለ ስለዚህ እንታይ አቅብል ምናል ባኩል ግዜ ሰላም ንዝደል ህዝቢ እንተሎ ግን ሰላም ጽብቆ ይክትብል ከለካ ግን ንሰላም አቅስራ ሰነ እልል ግበለት ኤርትራዊት አደምር ትግራዊት ደይኩ ነው ሰላም ዝደል ህዝብናይ በሰላም ዝፈتح መንግስትናይ ንሰላም ንህዝቢ ኢትዮጵያ ዝደል መንግስት ኤርትራይ ነን ከይኹም ዝትግርኛ ስንፍሎ ደለኹም ንሕና كلهم يسخن طول دلهم تغرينيا دزاربي تغرينيا دزاربي ويدا عاششكم كومبري تسخن تزاربو دلهم حزب هاجر ارتراس نايمن يالكم قدام التحاس اذا تزاربو دلهم بهركوا 0.1 قال انت 99 نطبه 99 تسناويكم كسبو دلهم تغراي تغرينيا طول دلهم نابي كنت منع عمراي نابي كنت بلو دلهم نابي انت تغرين تحدارب تي راشايدا نابي كنت بلو تخونا ما تنارا بسونكم بصنته بسونكم وحد زره دلو بزمتان براسيا ناوي كتبلو كناما ابي ايتيا دلو كناما ابي ايتيا ابشرار زبال مدابز بحال ترحلو ميت شي حاجه تحني مسمونا ايرترا خباد مدو قدمي كناما دبحال عليت يلن اب ايتيا يلن تغرز بحال يلن سلمتاي تغرز ادي سغرو اند حرك لته حزب دماقاقل نيروسي ابي داخو አፍተ ንግስነት ትብሎ ደለኹም ክልተ ተማቃቂለ እንዳርተን ቁቁሩብ ሓደ ትግራይ ይብልኩም ወይ ሓደ ሕዳረብ ይብልኩም ካበይ ክትምጹ ሕዳረባይ ይብልኩም የለን ንስኻትኩም ባሓረስተ ትርባዕ ባዓረባ ምጥፋእ ነዛ ልግብጋብ ትግርኛ ስለ ትዛረቡ ክብርን ሞሳን ግባኣኩም ኣብዚ ሰዓት እዚ ግን ነታ ልግብጋብ ትግርኛ ናይ ዓጋመ ኣጥፊኹም ኦፊሻል ላንጎጅኩም ህዝብኹም ብኣምሓርኛ ከም ትዛረብ ገይርኩም 28 ዓመት ስልጣንኩም ንትግርኛ ሓኽኩም ኣጥፊኹም ዚኣ ትግራይ መስግኖኩም ኸው ወይ ረግመኩም ኸው
ኣብዛ ስልጣን 28 ሓንቲ ትገበርዎ ንዓ ነታ ትግርኛ ትበሃልናቶም ዝኾነ ትግራዋይ ክዛረበላ ሓፍር ሓላፊ ክዛረበላ ሓፍር ታራ ክዛረበላ ሓፍር ጓል ክትዛረበላ ትሓፍር ብኣምሓርኛ ኦፊሻል ላንጎጅ ተቕይሩ ነዚ 17 ዓመት ዝተቃለሱላን 28 ናብ ስልጣን ትገበርላ ሓንቲ ዝቀየርዋ እንተላ ንህዝቢ ትግራይ ብቋንቋ ከምዘ ይዛረብ ምግባር እዚያ ካልእ ትገበሮ የለን ኣብ ስልጣነ ወያነ ኣብ ስልጣነ ናይዛ ትግራይ ንሪኣ ዘለና ስልጣነ ዓድዋ ዝኸፍአ መግዛእቲ ዝሕልፍ ዘሎ ንዝተገዝአ እንተሎ ህዝቢ ትግራይ ዘ ግደፍዎ እቲ ኣምሓራ ዝተቐትለ እቲ ኦሮሞ ዝተሓርደ እቲ ጀናስታይ ዝተፈፀየ ደቡብ ሱዳን ደቡብ ኢትዮጵያ ንዑ ንግደፎ እዚኦም ተቃሊሶም ደቆም ኮፍ ኢሎም ሓደ እግሮም ተቆሪፆም ብክሳዶም ተቆሪፆም ውዒሎም ሓቢሮም ግን መንግስቲ ኣቂሞም ናፅነቶም ረኪቦም ኣፍ ልቡ ነፊሒ ኦሮሞ ኣዲስ ኣበባ ዕዕ ብላ ኣሎ ሕጂ ኣፍ ልቡ ነፊሒ ወዲ ደቡብ ዕዕ ብላ ኣሎ ኣፍ ልቡ ነፊሒ ሰማላዊ ምባሕ ብላ ኣሎ ኢትዮጵያ ኣፍ ልቡ መሊሑ ፋኖ ኣብ ጎንደር ዓዲ ኣምሓራ ምባሕ ብላ ኣሎ ኣምሓራ ዋጋ ኮፍ ኢሎም ዶ እወ 17 ዓመት ተቃሊሱ ትግራዋይ ግን ስጋ ሕጂ ናፅነት ዘይረኸበ ኣብ ዘመን ናቱ ስልጣን ኣይረኸበ ኣብ ዘመን ደርጊ ኣይረኸበ እንታይ ዳ ይኹን ሕጂ መን ይቀታል እዩ ስርዓት ትግራይ ስርዓት ዓድዋይ ነዚ ስርዓት እዚ ደይቀየርኩም ንህዝቢኹም ምሕደራ ዘይለመንኩም ንህዝቢ ኤርትራ ንሕና ንሓልየሉ ኢና ንህዝቢ ኤርትራ ሓውና ኣይ ትግርኛ ወሊዱ ተዋሊድና ኢና ኣብ 19 ተሰርሕዎ ዘለኹም ድራማ እዚ ንዝኾነ ይኹን ዘይተምሃረ ትግራዋይ ትደ ወይ ደንቆሮ ትግራዋይ መንእሰይ ክተረድኡ ትኽእሉ ከጣቅዑልኩም ይኽእሉ ንሕና ግን ክነግረኩም ምናልባት ኩሉ ግዜ ተደጋጋሚ ንዓኹም ከይዘከርኩ ኣነ ኣይውዕልኒን ራዳር ናተይ ከዓ ዝኾነ ይኹን ኣብ ወያን እምበር ኣብ ካልኣይ ትጥምት እያ ዘያቶ ምክንያቱ ተመን እንተሎ ኢሎምካስ ነታ ተመን ጉድጓድ ክትሕሉ ኣለካ ተመን ናይ ቀርኒ ኣፍሪቃ ትግራዋይ እዩ ኣረምን ሸጣን ናይ ህዝቢ ኤርትራ ከዓ ትግራዋይ እዩ ኣለኹ ክስኒ ዘ ታሪክ ስጋብ ዘለኹ ከዓ ትግራዋይ ሸጣን ዲኤንኤን እንተገይርካ ሓደ ዓይነት ባህሪ ሓደ ዓይነት ደም ሓደ ዓይነት ዓፅሚ ኣለዎ ሰይጣን ፅቡቅ ዘይፈቱ ሰይጣን ገነት ዘይፈቱ ትግራዋይ ፅቡቅ ዘይፈቱ ኤርትራ ክትምዕብል ኤዳውና ጣሚርና ይንርኢን ቃል ትግራዋይ ሰንቢድ ዝመተ መለስ ጨናዊ እቲ እንኩም ርጫ ንህዝቢ ኤርትራ መንግስቲ ክንቅይረሉ ኢና ቃል ናይቲ ጨናዊት ሰንቢድ ዝመተ መራሒኡ ኣጣሚርና ይንርኢን ኢና እናማዕበለት እዎ ሰይጣን ምዕባለ ዘይፈቱ ንኣዳም ንሄዋን ካብ ግነት ኤደም ክሰጎም ከሎ ሰይጣን ይስሒትዎ ህዝቢ ትግራይ ከዓ ልክዕ ተመሳሳሊ ናይ ሰይጣን ባህር ዘለዎ ኤርትራ ከይትምዕብል ኣብ 7 ዓመትና ነቲ ገነት ከይነሓፍስ ነቲ መስዋእቲ ዝኸፈላልና ሃገር ከይነልምዕ ኩናት ኣውጀምሉ ኣሕዋት ዶኮይኖም ኣለዎ እዚኣ ማዕር ሰይጣን ነቲ ድርሃፅ ካሉ ገንዘብ ኣብ ስኽራን ኣብ ዕብዳን ከም ትኸይድ ገብረካ ሰይጣን ትግራዋይ ከዓ ነቲ ድርሃፅ ካሉ ገንዘብ ሕዲጉ ሕብሪ ዓይንካ ደስ ኣይበለኒን ኢሉ ከዓ ንብረትካ ገንዘብካ ሰጎካ ማዕረ ዶኮይኖም ኣለዉ ዲኤንኤን ብሰይጣን ሰይጣን ደይና ትፈቱ ትግራዋይ ከዓ ደይና ትይድምኒ ሰይጣን መገዲ ፀጋሚ ኸይድ ትግራዋይ ከዓ መገዲ ፀጋሚ ትኸይድ ንዓቢላ ነዛ ሃገር እዚኣ ክርክባ ብምዕባል ይብል ንዓ ክፍርስ ከይደቀ ሳሓድር ኩሉ እዚ ሕጂ ትገብርዎ ዘለዎ ፕሮፓጋንዳ ግን ዓቕላ ዝፀበባ ማለሊት ዓቕላ ዝፀበባ ሓንጎል ናይ ትግራይ ሕጂ ሓድሽ ድራማታት ክሰርሑ በዓል ምላኽ ጨርቂ ሓሓቲና ወሊድና ተዋሊድና ምስ ኤርትራ ደም ዘለዎ ክህልዎ ክእል እዩ ብመሰረቱ ግን ንሕና ንሕና ኢና ንሕና ከዓ ኤርትራውያን እዩ ንመንነትና ብሉፃን ሕርያን ከፊ ኢልና ማህፀን ኤርትራዊት ኣደ ካብ ኣርዑት ናይ ፀላእቲ ካብ ጉድጓድ ፍሒራ መንነታ ኮሪዓ ትኸይድ ኤርትራዊት ኣደ ጥራይ ዋጋ ዝኸፈለትሉ ዓዲ 10 ዓዲ ሓደ ዝኸፈለት ኤርትራዊት ኣደ መንነትና ከዓ ኣብ ዋጋ ዕዳጋ ዝኣቱ ነይሩ ተትኸውን ቅድም ማኣተወ ዋጋ ዕዳጋ ካይንትወና መንነትና ዋጋ ዕዳጋ ስለዝኣተወ ፈደረሽን ኢና ኣቦታትና ንበረኻ ኣዴታትና ንበረኻ ኮይኑ ኤርትራዊት ኣደ ብማህፀና ተቐዲዱ ቆልዓ ወፂኡ ብሰንኪ ስርዓታት ናይ ኢትዮጵያ ብሰንኪ ምዕራባውያን ኤርትራዊ ኣቦ ኣደ ኣብ መስጊዱ ኣላህ እንዳበለ ብታንክ ተረጊፁ እዝገ እንዳበለ ብታንክ ተረጊፁ ተሓሪዱ ኣብ ማርያም ግንቢ ከም ጤል ተንጠልጢሉ ሽዕብ ብታንክታት ተረጊፁ ፀላም ሰንበት ኣብ ሓንቲ ደቂቕ 7371 ሰብ ዕና ሸምበልበለኦም ሓጀ
ነዚ ዋጋ እዚ ክትክፈል ከለካ ግን ትግራዋይ ኣይተቐተልካን ኣብዚ ግዜ ምክንያቱ ኢትዮጵያዊ ኢኻ ኣበይ ነርካ ዳሽ ኣነስ ትግርኛ እየ ድዛረብ ምስኦም እሞ ምስኦም ክርገፅ እየ ክቅተል እየ ዳ ይበልካ ናይበልካን ሽዑ ትግሬ ቅማላም ሽዑ እንታይ ትገብር ነርካ ብ8 ሚእቲ ትልምን ነርካ ስለ ማርያም ስለ ኣብና ኣረጋዊ እንዳልካ ካብዞም ሕጂ ኣቦታትና እግሪ ዘትከልኹም እግሪ ዘትከላኹም ኣዴታትና ነዘን ንዓእን ገንዘበን ዘሚትኩም ንብረተን ዘሚትኩም ኣደዳ ፅላለ ኣደዳ ሞት ጌርኩም ንዘለኹም ካልእን ትልምኑ ነርኩም ሳለአን ዓብኹም ደቀኹም ደቅደኹም ሓደ ኤርትራ ብዘይትምካሕቲ 20 ተጋሩ ይዕብዩ ኣብ ዓዱ 30 ተጋሩ ዕብዩ ጓሶቱ ሓረሶት ርብዑ ጣሓንቱ ሓፀብቱ ንሱ ጥራሕ ዘይኮነካ ስለ ማርያም ሰንበት ሰንበት ሶኒ ሶኒ ንጎ ንጎ ነዚ ሕሉፍ እዚ ታሪክ ረሲዕኹም ጫናዊ ታሪክ ክትስንዱ ሕጂ ካልኦት ክትመስሉ ተጋሩ ኤርትራዊ ኮ ታሪክ እኳ ኣይስንድኒ ኢዲ ከይመስለኩም ከምዞናትኩም ዕዒልና ይነዛረብልና እምበር ታሪክና ብሓንጎልና ስኑድ ኣብ ደቅና ዝወፈረዩ ኣብ ደቂ ደቅና ዝወረስ ኣብዚ ዲያስፖራ ዝተወልዶ ከማ ፈላ ክደብሎ የለን ትግራ ታሪክና ታሪክ ወርቂ እዩ ታሪክ ሓቂ እዩ ታሪክ ጅግንነት ከ ሃይማኖትና ሓቂ እዩ ሃይማኖትና ፍቅሪ ባህልና ፍቅሪ እዩ ስለዚ ካብ ውላድ ናብ ውላድ እንዳተወራረሰ ዝኸይድ ዘሎ እዚ ሓሶት መፅሓፍታ ይፅሑፍን እዮም ንሕና ደረስትናትና ነቲ ሓቂ ከማ ናብቁለና ነወራርሶ እቲ ፅሑፍ ፅሑፍ ደይ ፅሑፍካ ፅሑፍ ስለዚ ሓዱሽ ታሪክ ክሰርዑ ንህዝብኩም ኣብ ዕንክሊልካ ትትውዕድመ ስልጣንኩም ድሰረኩምሞ ስኻ ሙሉይ ስኻታ ሙላቅ ጨርቂ እዚ ብኩሉይት ንሕና ንሓተካ ንዓኻ ህዝቢ ኤርትራ ከፅንት የልካ ትማል ፀሎት ትገብር ነርካ ትግራዋይ ንኤርትራዋይ ኣፅንተን እዩ መስሉኹም ትግራዋይ ትግራዋይ ግን ንኤርትራዋይ ኣፅንተን እዩ ልብዕሊ ተዘይኮይኑ መርሒነት ህዝባዊ ግንባር ህዝቢ ኤርትራ ኣይፅንተን እዩ ምናልባት ናብዚ 28 ዓመት ዝወሰደልና ሓይሊ ናይ ትግራይ ገለመለ መስሎ ደማ ውግእ ስለዘይደለየ ህዝባዊ ግንባር ስልታ ውግእ ግን ተዓዊቲ ደዎ ብሰዓታን ብዕለታን ክቑሕማ እወቕሒሞማ ታሪክና እዩ ዝፍተውዎ ፅላእየ ትግራዋይ ጌም ኢዝ ኦቨር ክንብለካ ከለና 4 ኪሎ ደይብና ካብ 4 ኪሎ ኣብ ካንሸሎ ሓንቲ ሆቴል ናይ መቐለ እቴና ከንታይ ትገብር ሒ ትግራዋይ ሓዱሽ ታሪክ ኣምፂኻ ሕብሪ ዓይኒ ደይነበሮ ገንዘብ ናቱ ዘሚትካ ስጋዓጅ ደይመለስካ ሕጂ ተገምጢልካ ኮር ተገምጠሲ መፅናዕቲ ናይ ወለዶ ክገብር እየቀኒ ብዝሩ በዝደብ እንዲ የቀኒ ሕዚ እዚ ክርስቶስ ተወሊዶም ኩሎም እዮም ወኮሳተ ታሪክ እዩ እኮ እዚ ታሪክ ዝፈልጥ ትግራዋይ ኣሎ እንተዝኸውን ቅድም ህዝቡ መምሃረ ቅድም ህዝቡ መማዕበለ ተጋሩ ምዕቡል ሰብ ዝመስሎ ኣሎ ኣብዛ ዝነበረት ኣብ ኤርትራ እንታይ ገበን ሰሪሖም ኮይዶም ኣይትፈልጥዎም ጎማ ናይ መኪና ተሰሪቁ ቤትሮ ናይ መኪና ተሰሪቁ ታርጋ ናይ መኪና ተሰሪቁ መፍትሕ ናይ ገዛ ተሰሪቁ ብዘይ መፍትሕ ዝዓድር ዝነበረ ገዛና መፍትሕ ክገብሩ ስድራ ቤትና ተገዲዶም እዚ ናይ ትግራይ ሃንኪን ዝብልኹም ኣብ እዚ ዘሎ ወርቂ ተመንጢሉ ቴሌፎናት ተሰሪቁ ሕማቅ ገንዘብ ተዘርጊሑ እዚ እቲ ትግራይ ዘሎ ብምልእታታ ትግራይ እዚኣ ኣብ ትግራይ ስኻ ሸናዕ እንዳልካ ቴሌፎን ፅቡቅ ሒዝካ ወይ ገንዘብ ሒዝካ ይትረኛ በዕልካ ክትጠፍእ እዚ ነፅነት ነዚ ናፅነት እዚ ነዚ ህዝቢ ዘይመሃሩ ነዚ ዘይመሓሽ ሲ ኣብ ኤርትራ ኮይዶም ካልእ መንግስቲ ክቕይሩ ወዳጀ ጠራሮ ሕፍር ዘይብሉ ናይ ዘመና ተቋመርቲ ናይ ዘመና ሸቅቅቲ ናይ ዘመና ዕቡዳት ናይ ዘመና ድራማ ዝሰርሑ መን ናብ ልዕሊ መን ግን ሰብ ታሪክ ኢና ፍተውዎ ፅላእዮ ትግራዋይ ታሪክ ትግራዋይ እንተሎ ይሰንድ ታሪክና ስኑድ እዩ ከይድ ደጀና ናቕፋ ከይካሕተ መደበር ተዓሊም ናትካ ዝነበረ ውረድ ሰሓል ጀረካን ዕጥቅኹም ኮንሸርያ ዝቀየርናልኩም እኳ ነታ ትግራይ ትፈልጥዎ ጅካ ህዝባዊ ወየ ናሓርነት ትግራይ ካልእ ዝበሃል ቋንቋ ዘይነበረኩም ብኣት ገበቕሊ ስጋዓዊ በፂሖምሲ ተመሊስኩም ታሪክ ናይ ኤርትራ ደምሲስኩም ኣብ መዓልቲ 4 መፅሓፍ ናይ ሓሶት ክትሓትሙ ኤርትራ ሓንቲ ከምዘይገበረትልኩም ኤርትራ ከምዘይሓገዘትኩም ኣብ ኩናት ሽረ ከምዘይነበረት ሓቂ ብእግራን ተቐበርካዮ ብርእሳ ትወፅእ ሳላ ህዝቢ ኤርትራ ብክልተ እግርኩም ክትረግፁ ግን ተገዲድኩም ኣይትረኽብዎን ይኹም ግን ሕጂ ነበር ኤዘር ድሕር ሕጂ ዓሻ ኤርትራዊ እንተኮይኑ እምበር ለዋህ ኤርትራዊ እንተኮይኑ ምናልባት ኣይብሎን እዩ ዓሻ እንተኮይኑ ጥራይ ሕጂ ምስ ትግራዋይ ምምፅዳቅ ድበሃል የለ ግን ኣብዚኣ ኩሉ ግዜ ክተስምሩላ ዘለኩም ንሕና ኤርትራውያን ኢና ንሕና ትግርኛ ይኩና ኤርትራዊ ዝብል መንነት ኣለና መንነትና ትግሬ ዓፋር ብሌን ሳሆ ሕዳረብ ራሻይዳ ትግርኛ ትብላልኩም ወዳእታ ኩናማ ናራ እዚ ትናትና
نسخون قنچلا بلكم تغرينيا تزارب تحبينا حدا بوس انتاي لو مسلكم ابزي زوادو بتخرسيان الله بخارتا ايرترا خسرح خلا قدمي انتاي لتزاريو بلحاجة انترويو هبرخلو ازي امسي ايكونن دخون قوز امسي ايكونن دخو قوز اخاس ولا خون قوز اما يتعوماتني ومترفنا ايوه ترفنا ولا نخد قوز امي سماي زهاقوركم تجري كيدكم حجين ساعتكم تجري مع عبيلة تجري حالي في اللاي حيالا اللوم اتكل لنا حصتنا اتبقى بهري زرافت وهاي لكو قدامة ورار كراي ورار باكل كورينا هنا زرافت وهاي زراف اسمرا مؤتاو اللو بارون تقريسكا خرين تمسيحكا اسمرا مؤتاو ارتهلم كل اتبقى الله او يقانينا ان دا تبالي تفكيروكو تاريخ دين بعلوكم سنيتكم اللهم حدا ام حراي ازازناتكم نبو عيش راشح تصدبون ترايتكم تملسوا بدا حمساش حتسد ترايت متولس قالو هاتلو تاريخ اقرا مخان مسكر مدلس بعلو ازازي ابي صحيه ازازي حزب ايتيبيا حصر دخونه عينات ناني تو قينات امناتكم ريسار انا بيچانو امال عليكم عينات ناني حجو زيت تاريخ ناي تقرا بحزب دقامر بحزب دصاوت بحزب شقعلال دورازه زي سرعه تقراي ني عدواي ارمين ني عدوا خا صلا ناي تقرا ضد نقح باندا اندابلو دراهم حجه جنتي حزبات ازينا حزب اندرتاخون وي حزبنا يوالقاي تخون عين مسنقو حجر حجه تگراين تاي تگبرالا مس حزب ايرترا كوسخيلنا اين امبر حديني بالحجه حدش تاريخ دين نسرح حدش تاريخ نسرح هنا حدش حاسد تسرح خاص حجه تاريخ نسرح بطو غتصلو ابزي اللهم واناتات ناي زهاجر زين قنقو ما يتفلطو باهلو ما يتفلطو دراهم نسيهم يبلكم نسيهم كتقتلوا مصيخهم نزيهم كسرقوا مصيهم نزيهم كتحاردوا مصيهم نساتهم قن قتيلهم حريده مسبقوا مهم سلاز مساهم دراخو بيبلنا جون كتفلطو دلوكم قنقو ناتنا تغرنيا ولا كون ابتمس مس دتقوملو دلو غن نتا قنقو لهجا ناتنا ناي سرايسي نعقو وامن نتا ياكل غزاي نعقو وامن حماسي نعللالو اذا فلسفنا ناي محبر لما نتغراي قنقو ناتنا لهجا ناتنا شدش تزوالنا بشدش زوان تقوملنا ناتنا لهجا لنا زي لهجا ديالك عزبنا من نعاق يلنا ابو حيواناتنا من نعاق يلنا ابو اهلنا من نعاق يلنا ابو تاريخنا من نعاق يلنا كلها انا الحمد لله زقنا خطفلت ادلك اقرا نحنا حزب عدواي كنا نحنا حزب شري كنا حزب اندرتاي كنا نحنا حزب اريتراينا زدمتري الله خازاب زد الله حزب اخفلاتنا حليمه زينب ابراهيم ادريس ها منصور هايله تكيه زيامين كوفيلو نو نزوا غاز مش نو خمسها بهزب تگراي تصاود نبركات نغد نبركات شقد نبركات دقهم دقهم عبد دبس حف صحهم حزب تگراي غايدت كوين تدربيو له قولي حبلو بتمن نكس بزب بلع على العالم كم حزب تگراي توصعه بدقو يله كم حزب تگراي استغزا بدقو يله دقه عدوان حزب تگراي غزي امم حج خاي غزو مال سغا حج غزو مال قام مغزات غوصه تگراي هو قام مغزات وصي نسكن عدم حراخي سكن غندر كي وي كان سكن اديس ابا خي تگرا كيداي تخنا مغزات يحد الله تايت گبنيركا سوم دا ابوس وني دا قنگلو گنزب دي سرقو مري شيطان صلي ابرز تگراي كوين زب تگراي كله بديلو اي كون نزب ام حران نزب اورم سرعه تگراي گن بديلو بس نزب تگراي دا شقته تگارينا اندابل حزب تگراي حلفا گبا كايو حلفا است گبو گن عدوا تري عدوا تري حلفا دبال تگراي سخركب سناصنت كمان يرخبن سگحج سلازي نايلو مشات ارسنا ساعتنا سلاز اخله كل غزي اتي انكلالو زبالالو انكلالو تبال فيلم ندري هما اب هل اي ورار بنبرتا بيريترا انكلالو يا كل غزي انكلالو محبر لما نتغراي كا ناي 3 10 ساعات دراما حجي كنا نحن حواتكم حجي كنا ولدنا توالدنا بولو ده غزا غزا خيتكم تحت اي كونن تملسنا 98 ابي نيرن تتقتلوا نبر كان ابي تزمتوا نبر كحبر عين هذا سايبل كما يرجع حجي حبر عين ناي تغراي كما اساسا حبر عين حزب ايرتران على اليوم بحبر عينهم غزا غزا خيكم غزا غزا خيكم حماشينا ينداولكم بملو اوتهم بقطاطران اتم مالتي زغون ايرترا حماشين يندرو سماي فلطوني تيرتراو دمنت حماشينا يندرو ايرتراوي زر ما بقول زلو ادي اب حقو حنيكم اوتهم ولود مس ولاد افال عليكم قشي مس مسقلو افال عليكم عده تطمق ولع قديفه زي دي يمثل تاريخ زي دي يحسس تاريخ اب لعلينا بدل جنا بحجيز تولد تاريخ سندينا عقامي تانق بركوفلنا نحضر لنا داز تاريخنا بعقامه تبللو اي ترخني
ከምቲ ናትኩም ታሪክ ኣይንስ ሓሶት ታሪክ ኣይንስንድን ኢና ሓቀኛ ታሪክና ግን ኩሉ ሻዕ ስኑድ እዩ። ህዝቢ ኤርትራ ከ ከምዝኸማኹም ሓሳብ ኣይኮነን ከምዝኸማኹም መጣቃዕት ኣይኮነን። ሰላም ንደሊና ሰላም ዝደሊ ትግራዋይ ኣለን። ትግራዋይ ብመዓኮሩን ብኣፉን ቁልቁል ኣፉን ምስ ደፋእኻዮ ንፋስ ናይ መስከረ ምስ ረኸቡ ሕጂ ሰላም ተበለ ንመን ክኣምኖ ዩ ትግራዋይ? በቲ ሓደ ኢዱ እንዳለመነካ በቲ ሓደ ኢዱ ዓይንካ ንቁረካ ሜርካ ክተኣምኖን ትግራዋይ ትግራዋይ ዝኣምን ኤርትራ እንተሎ ኣእምሩ ብስሓተ ጥራይ ሓደ ሓደ ግዜ ጋሩ ኣሕዋትናዮም ዝገሊ መለገለ ናይ ውልቆ ክልኹም ይኽእል እዮም ወይ ኣቦኹም ወይ ኣዴኹም ዝወረደልኩም ወይ ሓትናኹም ዝወረደልኩም። እዚ ግን ምስ ሃገር ኤርትራ ዝተኣሳሰር ኣይኮነ ምስ መንነትና ዝተኣሳሰር ኣይኮነ። መንነትና ወርቂ ዓፅሚ ደም ህወት ተኸፍሎ እዩ ካብ ሓያላት ምዕራባውያን ካብ ሓያላት ገዛእቲ ኣርዑት ቀንጢጡ ብገዛእ ቅልፅሙ ማህፀን ኤርትራዊት ኣደ ደቃ ከፊላ ናፅነታ ረኺባ መንነታ ረኺባ ብመንነታን ናፅነታን ኮሪዓ ክትነብር ከዓ ንልእላውነታ ዝተንከፍዋ ዕቡዳት ማሕበር ለማነ ትግራይ ኣብራኾም ሓምሽሻ ሓመቶም ኣፍሲሳ ካብ ኣራት ኪሎ ከዓ ናብ ዓድዋ መሊሳ እዚ ኤርትራዊት ኣደ ዝወለደቶ ሓያል መርሕነት ህዝባዊ ግንባር ሓያል ደፃዓት ህዝቢ ኤርትራ ንዓፅነት ተባሂሉ ክፀንእ ዝሓሰብኩሞ ግን ሓመትኩም ኣፍሲስና ኣብራኩም ሰቢርና ንዘርኢ ትግራይ ፋሕፋሕ ደበልናኩም ንሕና መርስኹም ኣይኮንኩም ሰረቕትን ቀጠፍትን ዝዘረእኹሞ ካ ክትዓፂኢኹም ዝዘረእኻዮ ስለትዓፅብ ኩሉ ክፉእ ነገር ዝዘረእኹሞ ኣብ ዘመን 21 ክትዓፅዎ ይኹም ብዘይገድስ መዓስ ክትረኽብዎም ካንኩም ግን በዛ ኣጋጣሚ ክለዋወበኩም ደሊ። ስለዚ ኩሉና ንሕና ኤርትራውያን ኣብ መወዳእታ ኣነ ክለዋወ ዝደሊ ነፍሲ ወከፈ ኤርትራዊ ታሪካ ንዓኻ ይቅድም ዶክብረካ ትፈልጦ ዘለካ ዝኾኑ እዩ ንእስያት ዶ ንህግደፍ ዶ ኤርትራዊ መንነት ዘለካ እየ ዝበካ ዜግነት ኣይኮንኩም ዝብል ኣለኹ መንነት ኤርትራዊ ደም ዓቅሚ ዘለካ ኣብ ጎንደር ተወለድ ኣብ ጎጃም ኣብ ሽረ ተወለድ ኣብ መቐለ ኤርትራዊ መንነት ዓፅሚ ደም ዘለካ ንመሰልካ ንታሪክካ ንሃይማኖትካ ንባህልካ ለይትን ቀትርን ክትዋጋኣላ ክትጋደለላ ኤርትራ ደው ክትብለላ ኣለካ ንክብርካ እዩ ንዝኾነ ሰብ ኣይኩም ብመንነትካ ክትፃወት ዝኾነ ዝረእኻዮ ፃዕዳ ኹን ብጫ ቀጠልያ ሕሊፍካ እንድሕር ዋላ ብሕሜታ ትባኾንከ ናትካ ስንፍና ምስ ተጋሩ ኮንካ እንድሕር ተሓምያ ኮንካ ንኤርትራ ንትመንነትካ ዎ ሞይትካ ብሂወትካ ትግራዋይ መንዲ ተቐታሊካ ሕብሪ ዓይንካ ደስ ኣይብለን ኢሉ ሰጎጎካ እቲ ክትፀንት ኢካ ኢሉ ብናፓላት ድደምሰሰካ ኣስመራ መፅ ወራራት ኣብ ልዕሊ ወራራት ንዓኻ ክስዕር ኣስመራ ክኣቱ ለይትን ቀትርን ኣእላፋት ብሉፃን ሕርያት ዝኸፈልና ኣሎ ንስቲ ትግራዋይ ምስኦንካ ተሓምያ ምስ ኣሜሪካዊ ኖ ምስ ቻይናዊ ኖ ኩሉካ መንነት ዘለካ ኣብ ተወለድካ ብሎ ሓደ ሓደ ግዜ ኣለኹም እዚ ተወሊዱ ኣብዚ ተወሊድ ኣብ ተወሊዱ ንሕና ኣብ ኣስመራ ዝተወልደ ተንቤን ኮ ይኮነ ደድልየና ወዲ ክሱም ኣብ ኣስመራ ዝተወልደ ኮ ይኮነ ሰምኮዮም ከፊኦምና ዘሎ እቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝነበረ ህዝብና እንታይ ኮይኑ ዘይግነቱ ኤርትራ ኮይኑ ኮ ይኮነ ተሰሚጉ መንነቱ ብሰንኪ መንነት ኤርትራዊ እዚ ኩሉ ግፍዕን እዚ ኩሉ ኣደራዕን ከዓ ረኪብዎ ዝብር ንመንነትካ ከዓ ስኻ እንታይ ክትገብር ኣለካ ክተኽብሮ ኣለካ ታሪክካ ከይብለል ታሪክካ ክትዕቅብ ኣለካ እንታ ሓስኪያ ዝጭበጥ ታሪክ ኣለካ ኤርትራዊ እንታ ሓስኪያ ዝጭበጥ ሃይማኖት ኣለካ እንታ ሓስኪያ ዝጭበጥ ባህሊ ኣለካ ኩለን ዘ ንሪአን ዘለና ዓለማት ታሪክ የብለን ባህሊ የብለን ሃይማኖት የብለን ኩሉ ተበሊሉ እዩ ዘይተበለለ ድንግል ተሎ ተኮይኑ ከዓ ክብርን ሞሳን ዝግብኦ ህዝብን መንግስትን ኤርትራ ድንግል መሬት ኣለና ድንግል ታሪክ ኣለና ድንግል ሃይማኖት ኣለና ድንግል ባህሊ ኣለና ባህልና ምትሕግጋዝ ንዝተፀገመን ዝተሸገረን ምክዳን ባህልና ንዝሞተ ሓዘን ምብፃሕ ምድባስ እዩ ሃይማኖትና ከዓ ተማቂልካ ምብላዕ ዝብል ፍቅሪ እዩ ታሪክና ከዓ ኣነ ክፀንሕ ዘይኮነስ ኣነ ክሓልፍ ንስኻ ፅናሕ እንዳበልካ ስጋይ ስጋካ እንዳልካ ንመስዋእቲ ድቀዳደን ታሪክ እዚ ታሪክ ናይ ኤርትራዊ እዚ ክብርታት ናይ ኤርትራዊ ነዚ ክብርታት እዚ ከይብለል ግን ነፍሲ ወከፍ ኤርትራዊ ናብ ደቅኻ ናብ ደቂ ደቅኻ ክንሕልፎ እንድሕር ኮይና ኣብ መትከል መሰረታዊ ዓወት እንታይ እዩ ኣብ ዕላማካ ምፅናዕ ኣብ ዕላምኡ ዘይፀንዕ ሰብ ናብ ርኡ ዋላ ከመንጥጥሕ ኣይኮነ ኣብ ዕላማካ ክትፀንሕ ኣለ ዕላማ ሓደ መሰረታዊ ህወት ናይ ወዲ ሰብ መግለፂ ናይ ሓደ ወዲ ሰብ ዕላማ ዘይብሉ ሰብ ኮንቶ ዕላማካ ከዓ ንስኻ ታርጌት ንዓኻ ንምብታን ታርጌት ንዓኻ ንምልማስ ዝመፀ ኣይኮኑ እንደብዞም ትማል ትማል በዓልና ድምሃርናዮ ሙሽሙሽ ዓጋመ ወዲ ዓጋመ ተንቤን ወዲ ተንቤን ታሪክና ክብለድ 30 ግዜ መፅሓፍቲ እንተፃሓፉ ዋላ ካልእ እውን እንተትኸውን ኣይፋል ኣነ ኤርትራዊ የበል ኣይፋል ኣነ ኤርትራዊ የበል ኣነ ኤርትራዊ እየ እንተኢልካ
እኹል እዩ ኣብ ውሽጢ ኤርትራ እንታይ ይርከብ ፍቕሪ ሰላም ሓድነት ሕድሕድ ምክብባት ጅግንነት ዘኽርዕ ባህሊ እዚ ኣሎሞ ስለዚ ከምዚ እናበልኩ ኣብ ታሪክና ንፅናዕ እዚ ዕንክላሎ ናይ ማሕበር ለማኖ ትግራይ ድራማ ናይ ምላቕ ጨርቅኻ ነዴኻ ንመቦኻ ንከይድካ በሎ ዝምብና ይብልና ምስ ትግራይ ወለዶ ይብልና ምስ ትግራይ ኣይንዋለድ ዝተዋለዱ ተልዮም ተደሊኻ ክዶም ተደሊኻ ምፃእ እዮም ኤርትራ ከም ሃገር ግን ናይ ትሸዓተ ብሄራት እምበር ናይ ትግርኛ ተዛረብቲ ጥራሕ ከም ዘይኮነት ንኾንካ ናይ ሓሶት ታሪክ ትስንድ ትግራዋይ ከም በዓል ምላቕ ጨርቂ ክትፈልጦ ኣሎካ ክስምረሉ ብቀይሕ ቀለም ከዓ ንስኻትኩም ኣራእስኩም ፋምፋም ኣቢልና ክንብትኖ ኣብ ሓመትኩም ኣቴና ኣብራኩም ክንሰብር ተዘይኮይና ዋላ ብዘረባ ዋላ ብፅሑፍ ንትግራዋይ ክስዕር ዝኽእል ትግራዋይ ትደ እንድሕር ተወሊዳ ብላሽ ዋላ ብሶሻል ሚድያ ኮ ኣይተረዳእኩም ንበር ጋም ኢዝ ኦቨር ዋላ ብሶሻል ሚድያ ጋም ኢዝ ኦቨር ዋላ በዛ ሶሻል ሚድያ ዘሎ ጋም ኢዝ ኦቨር ትግራዋይ ስለዚ ሃተውተው እንተበልኩም ወላ ሓሶት ታሪክ ስንዱ እንተፈተንኩም ንታሪክና ክትብልሉ ሓመድ ዕድል ኣለና ክንህሉ ኢና ንሕና ከዓ ኤርትራውያን እዩ ስለዚ ኣብ ኤርትራዊ ምነት ዋጋ ዓዳጋ ዝኣቱ ትግራዋይ የለን ትግራዋይ ኢትዮጵያዊ ምዃንካ እመን ኣይኣመንካ እንተነፂልካ ክትነብር ንዓኻ ደዋፃካ ተኮይኑ ተነበር ኣብ 366 ዝእተወ መሪሕነትና ግን ክብሪ ንመሳን ግብኦ ስለዚ ከምዚ እናበልኩ ኣጆና ዓይኒ ሕመቕ ናይ ሎሚ ውሸት ኣርእስትና በዚ ክዛዝኒ ፅን ኢልኩም ዝሰማዕኹምኒ ኣዝየ መስግነኩም ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ንሕና ክብርን መጎስን ነቶም ጀጋኑ ሰማዕታትና ሰማዕታትና ኩሉ ግዜ ክንብል ከለና ታሪክ ብሰርሑ ውርቃዊ ሂወቶም ዝኸፈሉ እዮም ነዚ ክብርን መጎስን ካ ኩሉ ሻዕ ኣብ ምትሕግጋዝ ከምቲ ልምድና ስንኩላትና መናእስ ሰማዕታትና እዮም ዓይኒ ዝነበሮም ዓይኒ ዘይብሎም እግሪ ዝነበሮም እግሪ ዘይብሎም ኢድ ዝነበሮም ኢድ ዘይብሎም ንሶም እውን ምንኣሶም እዮም ሞ ክብሪ ንሞሳን ሓበን ንሰማዕዮም ወትሮ ዓወት ንህዝብን መንግስትና ኤርትራ ይኹን ሓንቲ ደርፊ ሓንቲ ከዓ ሃገራዊት መዝሙር ገይረ ክፋኖኩም እየ ይቐኒለይ ፅንልኩም ሰማዕኹም ታንክ ዩ ዝኾነ ኣይቅበል ናይ መን ኢካ ትዕግርግር ዘለካ ብሎ ኮይ ትወስዳ ስነስርዓት ግበር ኣይቅበልኒ ክትፈልጣ ዘለካ ኣይቅበልኒ ዝኾነ ሓሳብ እጅ እዛ ሰዓት እዚኣ ሙሴ ትበሃል ዘለካ ኣብዛ ሰዓት እዚኣ ከመይ ክገብረካ እዮ ምስለካ ሙሴ ኣብዚ ገዛና ቅብጠርጠር ከምዲ ለ ይትፈልጥ እንዲኻ መዓረስ ከይድ ሕጂ መሳዓት ዘይገበረ ሰብ ነስራዓ ዓዲ ማሕላ ع
I'll be with a light, with a
I'm gonna go